تساں ویو ݙیہدے کو، نیچرل بیوٹی آف ولیج، کیسا پیارا گرین منظر، دل خوش تھی ڳئے۔ اے اتھوں نہر ہے۔ اے ݙیکھو سئیں، کیونکہ محرم الحرام دا مہینہ ہے، اے ݙیکھو اے نہر۔ تے اے سامݨے ہک سبیل لڳی پئی ہے۔ اور ڄلدے ہیں اڄ سبیل پیندے ہیں انہاں کول۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی یاد وچ۔ سبیل امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ بس مہربانی ابا، اللہ حافظ۔ اے ݙیکھو سئیں، اے ہک دیہات دے وچ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی یاد دے وچ سبیل دا اہتمام کیتے کھڑے ہن۔ اے ݙیکھو ٻال اے جگ چائی کھڑے ماشاءاللہ۔ بابا پاݨی پلاواں بابا۔ اے ݙیکھو چھوٹے چھوٹے ٻال۔ اے ݙیکھو امام حسین دے نوکر۔ پاݨی پلاؤ بابا، سبیل پلاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اے ݙیکھو، اے ملنگ ہے سئیں، ماشاءاللہ۔ مولا حسین راضی ہووے، غازی عباس راضی ہووے۔ دعا چ یاد رکھے بابا، ٹھیک ہے؟ اللہ دی امان۔ اگر ویورز تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو۔ بول سرائیکی، ساݙا یوٹیوب چینل۔ پاکستان زندہ باد۔